دروت ءُ درہبات، شرپمندیں چاروک گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند ءُ جاگہ نشتگ ات، وش ءُ دراہ ءُ سلامت بات ات، امروز ءِ بہاراں بات ات۔ شرپمنداں، مرچی گوں یک کسہ ءَ شمئے دیما ساڑی آں۔ یک کوہنیں کسہ ءِ، بلوچی کسہ ءِ، اے کسہ ءِ نبشتہ کار انت سنجر صادق چہ تمپ ءَ۔ بیایت ہمے کسہ ءِ نیمگ ءَ رویں کہ اے کسہ ءِ تہا ہستیں چی۔ کوہنیں کسہ ءَ جننت کہ یک بادشاہے است ات ءُ آئی ءَ یک چکے است ات۔ بادشاہ ءِ چک ءَ یک دارچینی ءِ چک ءَ گوں سنگتی کت۔ اشانی دوستی وہد ءِ ہمراہی ءَ مہکم بوان بوت، بلے بادشاہ ءَ وتی چک ءِ دوستی ءُ سنگتی دوست نہ بوت گوں دارچین ءِ چک ءَ۔ آئی ءَ گوں وتی چک ءَ گوشت، وتی کد ءُ بستار ءِ مردماں گوں سنگتی ءُ دوستی بکن۔ اے دارچین ءِ چک ءَ وتی سنگتی ءَ ہلاس کن۔ چک ءَ گوشت، منی پت، منی سنگت یک گریب ءُ نیزگارے، بلے سکیں شریں، سرپدیں، ایمانداریں، نترس ءُ عقلمندیں مردمے۔ من ہمے شریانی سوب ءَ گوں آئی ءَ سنگتی کتگ۔ آئی ءَ من ءَ دوست بیت۔ نوں کہ آ دارچینی ءِ چک انت، ہمے واستا من گوں آئی ءَ وتی دوستی ءُ سنگتی ہلاس بکناں، اے گوں من بوت نہ کنت۔ شرتر ہمیش انت کہ تو وتی گپ ءَ واتر بزور ءُ وتی فیصلہ ءَ بدل بکن۔ بادشاہ ءَ دیست کہ منی چک وتی سنگتی ءَ ہلاس نہ کنت، گڑا آئی ءَ پرمان دات، دارچین ءَ گوں وتی کہول ءَ درانڈیھ بکن ات۔ بادشاہ ءِ حکم ءِ پدا دارچین ءُ آئی ءِ چک درانڈیھ کنگ بوت انت۔ بادشاہ ءِ لشکر ءَ ملک ءِ سیمسراں آ بے یار ءُ مددگار دور دات ءُ یلہ دات انت۔ بزگیں دارچین گوں وتی کہول ءَ چنت روچ شپجاہ ءُ روچجاہ بوت انت۔ راہ ءَ سک چہ شد ءُ تن ءَ نگیگ ءُ بدحال بوت انت کہ آہانی سر یک شہرے ءَ کپت۔ یک بلاہیں پچیں دیوانے پچیں پٹے ءَ بوگ ءَ ات۔ مردمانی مچی ءُ میڑی ات۔ مزن مزنیں نواب ءُ سردار نشتگ اتنت۔ آہانی دیما یک مزنیں ڈنے ات کہ آئی ءِ تہا یک آہانی دیما یک مزنیں ڈبے ایر ات کہ آئی ءِ تہا یک مرگے بند ات۔ دارچین ءِ سر گوں کہول ءَ ہمدا کپت۔ نان ءُ آپے ہمدا رست ءُ پدا گوں مردماں جستی گپت کہ اے مچی ءِ مول ءُ مراد چی انت؟ آہاں گوشت، زیک مئے بادشاہ بیران بوتگ، مرچی ادا چہ نوکیں بادشاہے درچنگ ءُ گچین کنگ بیت۔ ساہتے ءَ رند اے ڈب ءِ مرگ یلہ دئیگ بیت۔ مرگ ہر کسی کوپگا نندیت، مئے بادشاہ ہما بیت۔ دارچین ءَ ہمے ندارگ ءِ چارگ ءِ فیصلہ کت۔ وہدے کہ ڈب پچ کنگ بوت، مرگ ءَ بال کت ءُ اتک ءُ دارچین ءِ سرا نشت۔ مردماں کوکار ءُ واہی بوت۔ دارچین چست کت ءُ کوپگاں کت ءُ وشی درشان کت۔ دارچین آورت، نادینت، رسم ءُ دوداں چہ پد بادشاہی تاج دارچین ءِ سرا دئیگ بوت۔ پدا بادگیر ءَ برتش۔ ہمے رنگ ءَ ہزار بزگی زند گوازینگ ءَ ات۔ سیر ءِ کار ات، بلے سیر ءِ لاپ نہ ات۔ مرچی بادشاہی تاج آئی ءِ سرا بوت ءُ بہت ءَ کجا سر کت۔ لہتے روچ ءَ رند نوں بادشاہ ملک ءِ حکومتی کاراں گلائش بوت۔ آئی ءَ دیست مردماں ہوں گوشت کہ ملک ءَ دزی ءُ دازی انت، لٹ ءُ پل انت، گنڈہ گردی انت، رشوت ءُ لالچ ءُ سپارش انت۔ مئے بادشاہ ءَ باز جہد کتگ، بلے اے چیزانی گروداری کت نہ کتگ۔ دارچین ءَ باز چار ءُ بچار کت، باز پگر کت ءُ پدا گوشتی، جار بجنت کہ ہر کس ءَ رشوت زرت، آ بید ءِ آمیدگس ءَ، بید ءِ جست ءُ پرس ءَ پاہو ءَ درنجگ بہ بیت۔ مردم حیران بوتنت، بلے کس ءَ ہچ نہ گوشت کہ بادشاہ ءِ پرمان انت۔ لہتے روچ ءَ رند شہر ءِ پاہو ءِ دار ءِ سرا رش ات۔ سہب ءُ بیگاہ رشوت زوروکانی جنازہ چست اتنت۔ میزان میزان ءَ رشوت ءِ نام ءُ نشان گار بوت۔ بادشاہ ءِ ترس ءَ چہ لٹ ءُ پل وتی جاگہ ءَ یک گونڈیں دزی ہوں نہ بوت۔ ہمک مردم وتی کاراں وتی پرزاں شر پیلو کنگ ءَ لگت۔ ملک پہ دیمرئی ءِ نیمگ ءَ روان بوت۔ ملک ءِ دیمرئی، بادشاہ ءِ شریانی گپ ءُ حال اے دگہ ملکاں شنگ بوت۔ ہما بادشاہ ءَ کہ ہمے دارچین چہ وتی ملک ءَ درانڈیھ کتگ ات، آئی ءَ واہگ ءُ ارمان بوت کہ ہمے ملک ءِ بادشاہ ءَ گوں گند ءُ نند بکنت۔ آئی ءَ گوں بادشاہ ءَ گند ءُ نند ءِ دزبندی کت۔ دارچین ءِ بادشاہ ءَ دزبندی قبول کت، بلے آئی ءَ گند ءُ نند ءِ واستہ اے شرط ایر کت کہ وتی چک ءَ، ولی عہد ءَ ہوں گوں وت بیار۔ وہدے بادشاہ گوں وتی چک ءَ دربار ءَ سر بیت، گڑا ہمے دارچین وتی دوست ءَ گندیت، سک گل بیت ءُ بادشاہ ءُ بادشاہ ءِ چک دارچین ءَ تحت ءُ تاج ءَ گندنت، تہ حیران ءُ اجکہ بنت۔ وتی کتگینانی سرا پہلی لوٹیت، بلے دارچین آ گپاں مان نیاریت ءُ آ گپاں ہچ دل ءَ نیاریت، گوشیت، منا گوں تو ہچ گلگ نیست۔ اگاں تو منا درانڈیہ مہ کتیں، مرچی من اے منصب ءُ اگدہ ءِ سرا نہ بوتاں۔ اے جہان ءِ مالک خدا انت ءُ درستیں واک ءُ اختیار ہمائی ئیگ انت۔ آئی ءَ مارا شمارا ودی کتگ ءُ درستیں جہان ءِ بادشاہ انت۔ بادشاہ گوں دارچین ءَ جست کنت، اے ملک ہرابیانی بنجلے بوتگ، تو چتور شر کتگ؟ دارچین ءَ درائینت، مئے دین ءِ درس ہمیش انت کہ رشوت دیوک ءُ زوروک ہر دو جہندمی انت۔ من درستاں چہ پیش ہمے ہلاس کت انت۔ مرچی آسر شمئے دیما انت۔ History maker Balochi.